بخشل، تون ڀلا ڇوڪرين ڏي ڇو ڏسندو آن؟ مان گهڻو ڪري ڇوڪرين کي ان ڪري ڏسندو آهيان ته متان اهي سمجهن ته مون ۾ تڪبر اچي ويو آ. گهڻن سان سچائي ۽ گهڻن سان وفا ڪئي سي. او با، مٿي ۾ سور آ يار چپ ڪر. هر ڪنهن پنهنجي اوقات ڏيکاري. يار ڀلا چپ ڇونه ٿو ڪرين. جيڪو عزت ڏيندو اهو قابل احترام هوندو. اڙي لٺ ته کڻي ڏي، اڄ مان هن جو جن ڪڍان. ابا! ابا! ڏي حال احوال، هاڻي تنگ ڪندين؟ اسان کي معافي ڏيو. چاچا مورک ڪي ڪي جاني تنهنجي نالي گهٽ وڌ پيو ٿو ڳالهائي. تنهنجو ڇا تي دماغ خراب آ. منهنجي خلاف گهٽ وڌ ڳالهائين ٿو اڄڪلهه سومري جي ڪري. وڃي ڪو پنهنجو علاج ٻيلاج ڪرا ته دماغ ڪو ڪم ڪرئي. توکي موچڙا هنيا به آهن تڏهن به مڙين ڪونه ٿو ها. ۽ بيستا ڳالهائيندو ڪرين ته ٿورو سوچي سمجهي ڳالهائيندو ڪر. هڪڙو ٽڪي جو ماڻهو ٿي ۽ ڳالهائڻ جو لڇڻ ڌار ڪجهه. ٻيلي خدا کي من اسان ٽر يار. بي لڇڻو نه ٿي. پهريون به مان ڪو ٻه ٽي خون ٿي ويا آهن وري مفت ۾ تون نه مارجي وڃين. اها ئي ڌوڙ تنهنجي ٻوٿ ۾ گهڻي آ. مهرباني.